جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی ویڈیو بروقت تہاڈے تک پہنچ سکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ملتان شریف وچ میں جھوک ٹی وی دے اسٹوڈیو وچ میں سرائیکی مزدور شاعر عبدالستار زائر، بہوں دل کوں خوشی تھئی ہے، بہوں دل کوں سکون ملے۔ ملتان آ تے رضوان حسین سئیں دے جھوک ٹی وی تے میں انہیں دوستیں کوں، انہیں بھراویں کوں جو اج کوئی ایجھا رنگ ڈیکھوں ہا، تیکوں اپنے سنگ ڈیکھوں ہا۔ اج کوئی ایجھا رنگ ڈیکھوں ہا، تیکوں اپنے سنگ ڈیکھوں ہا۔ جو کجھ منگدوں ملدے رب توں، تیکوں رب توں منگ ڈیکھوں ہا۔ آ تے لال دی نگری دے وچ نوبت میر ملنگ ڈیکھوں ہا۔ کیویں کہیں کوں قید کریندیں، تیڈے وکھرے ڈھنگ ڈیکھوں ہا۔ ہتھیں دے وچ مندریاں چھلے، باہیں دے وچ ونگ ڈیکھوں ہا۔ ڈیکھ گھدا ہے تخت ہزارہ، ہیر سیال دا جھنگ ڈیکھوں ہا۔ اساں وی اج ساہ کوں زائر، آس دی سولی ٹنگ ڈیکھوں ہا۔ اج کوئی ایجھا رنگ ڈیکھوں ہا۔ جھوک ٹی وی، بہوں ہی دل کوں سکون ملے، الحمدللہ۔ رضوان حسین سئیں دا اے چینل، دوستو، وسیب سرائیکی، میڈے ماں بولی آلے ڈیکھن آلے، ایں چینل کوں، اے اپنا چینل ہے۔ میں ضلع رحیم یار خان، تحصیل خان پور توں اج ایں اسٹوڈیو وچ ایں اپنے بھرا نال، ایں چینل دے نال مخاطب ہاں تہاڈے نال۔ میں ڈو ڈوہڑے تہاڈی محبت دی نذر انہیں بھراویں واسطے جنہیں دے یار رسے ودن، جنہیں دا کوئی رسیا ودے، بھرا رسیا ودے، انہیں واسطے ایک پیغام ڈیساں، میسج ڈیساں جو نہ مونجھ مکی تیڈے آون دی، تہوں نین نمانے تر کیتم۔ نہ مونجھ مکی تیڈے آون دی، تہوں نین نمانے تر کیتم۔ ہے اوکھا سفر حیاتی دا، سئیں تیں بن روز سفر کیتم۔ رکھ آساں شام سویر رناں، نہ آس دا بند میں در کیتم۔ توں نہیں آیا میں زائر ڈے، تیڈا آسرا زندگی بھر کیتم۔ جو جڈاں اپنے سارے غیر تھی گن، ڈیوں کینکوں دھاں ہیں دھرتی تے۔ جڈاں اپنے سارے غیر تھی گن، ڈیوں کینکوں دھاں ہیں دھرتی تے۔ جڈاں آپ اساں بے حال ہیسے، بنوں کیندی بانہہ ہیں دھرتی تے۔ ساڈے سر تے قہر دی دھپ جو ہے، کیتی کہیں نی چھاں ہیں دھرتی تے۔ اساں زائر رلدے ایں رل گیوں، نی رہ گیا ناں ہیں دھرتی تے۔ اللہ سوہنے دے حوالے، میں سرائیکی مزدور شاعر عبدالستار زائر۔ میں جھوک ٹی وی دا آخر دے وچ شکریہ ادا کریساں۔ انہیں میرا مان ودھائے، ملتان دے وچ بڑی عزت ملی ہے، بڑا مقام ملی ہے۔ میں انہیں دوستیں کوں آکھساں جیہڑے جھوک ٹی وی ڈیہدن، ایں چینل نال تعاون کرو، ایں چینل کوں، اے اپنا چینل ہے، اے میرا بھرا رضوان حسین سارے سرائیکیاں دی آواز بندا پئے، ہر مظلوم سرائیکی دی آواز ہے۔ وسیب ٹی وی، جھوک ٹی وی، اے اساڈی آواز ہے۔ میں مزدور 21 سال توں محنت مزدوری کریندا پیاں۔ میں تہاکوں التماس کریساں، کجھ نہیں تہاڈے کول منگدے، صرف ایں چینل نال محبت کرو، اپنی زبان نال محبت کرو، سرائیکستان نال محبت کرو۔